حال احوال، اليڪشن جو معاملو هلي ٿو پيو، ڏي حال احوال تنهنجي ڇا راء آ؟ پنجن سالن ۾ ڪجهه نه ڪيو اٿن، وري هاڻي ڀڄ ڀڃان لڳي پئي اٿئون ته اسان کي مثال ڏين ٿا، مثال آپشن ته توهان سان هيئن ڪنداسين، توهان کي ناليون ٺهرائي ڏينداسين، توهان کي روڊ ڏينداسين، گئس ڏينداسين، انهي ۾ توهان جو ڇا راء آ ڳالهائڻ ۾ حساب سان؟ اها عوام جي اسان جي اها غلطي. ها سائين. اسان وشي واشي ووٽ ڏيون ڄاڻي واڻي اسان کي ووٽ ڏين ٿا اهي چاهي ڪم ڪنداسين هاڻي هو ڦاٿل آهن ته اسان ووٽ ڏيو اسان 5 سال ۾ ڪجهه به نه ڪيون. نه نه مسئلو اهو آهي ته اسان ووٽ ڏئي جنهن کي به چاڙهيون ٿا مٿي ته اهو 5 سالن ۾ ڪو ٽپي ئي نٿو اسان ڏي ته ڪو مري آ جيئر آهن جا آهن ته وڃون ڪجهه حال احوال وٺون. ان جو پٽيوالو به نه سڃاڻيندو صاحب ننڊ پيو آ. صحيح صحيح. ڀئي هاڻي ووٽ لاء ايندا مئا به وڇائيندا ڪير به ڪنهن جو مري ويو آهي پوء انهي اسان جا اڳواڻ انهي کي وڃي وٺي ٿا اچن ته بابا هلو دعا گهرو ملي جان دعا گهرو. لو با ڀوتار. ڪمزار جي وڏا. ٻڌ ته سهي. جي ڪئين. ڏاڍو هن چڪر ماڻهن ۾ شعور اچي ويو آ، ڏاڍو جاٿي هلون ٿا ته بيست ٿا ڪن، دعا لاء هلون ٿا به بيست ٿا اچون، ووٽ ٿا گهرون بيست ٿا اچون، ڏاڍو ماڻهن هاڻي پريشان ڪيو آ، ڪيئن ڪيون هاڻي هلون ٿا هنن ڏي هاڻي ڏسون دعا تي وري من چڱائي ٿئي ڪا. رنگ ڏئي وڃو پاليسي ڪري ته اهو تنهن به ٺڪر اهو نه ڏنو آهن. وڏيرا اسان نانگ آ اسان مٽي کائون ها. هاڻي ڪهڙي عزت ڪندا ماڻهو اسان جاٿي ويندا بيست ٿا اچون. هاڻي ڪجهه ڪو سوچ هاڻي ڪو هلي ته هنن سان ڳالهايون نه هلي ووٽ وٺون. هلون ٿا بابا آئون ٿا ٻڌنداسين اعلان ڪنداسين. مري ويو آ هل ته دعا گهرون ٿا من نه من اتهون ڪا وري چڱائي ٿئي. السلام عليڪم. وعليڪم السلام. ويٺا هجو سائين ويٺا هجو ويٺا هجو ويٺا هجو ويٺا هجو سائين جونا خوش آ خير قرار. سائين اسان آيا آهيون توهان ڏي، توهان جو ڪراڙو گذاري ويو اڳ ۾ 4 سال ٿي ويا آهن، اسان به ٻاهر پيا رهون. جي سائين. سو هتي نه هئاسين ان جي ڪري سو هاڻي آيا آهيون توهان لاء دعا گهرون ڪيو توهان سان ڀال ڀلايون پاڙي جا ڀائر هو. سائين هاڻي 4 سال منهنجي ڏاڏي کي موئي ٿيا آهن 4 سال انهي 4 سالن ۾ توهان کي ياد منهنجو ڏاڏو نه آيو ته ان سال هڪڙو وڃون دعا گهري اچون جا ڇا توهان ايڏو بزي لڳا پيا آهيو جو توهان کي هڪڙو ڏينهن به ٽائيم نه پيو ملي ته توهان وڃي دعا گهري اچون جا ڇا هاڻي جڏهن اليڪشن جو ٽائيم آيو آهي ته هاڻي وتو ٿا هيڏي هوڏي گهمندا ڦرندا ته من اسان جو ڪم ٿئي من اسان چڙهون جا ڇا دعائون گهرندا ٿا تو 4-5 سالن کان پوء. نه سائين اسان آيا هئاسين دعا گهرڻ وڏيرو ته ٻاهر پيو رهي آمريڪا نه. سائين وڏيرن جا اسان ڪمدار آيا هئاسين توهان سان دعا گهري ويا هئاسين توهان ياد ڪيو. سائين اهڙن وڏن جا ڪم اهي ئي نه ته بابا مثال 4 سال گذري ويا آهن هڪڙو موئي کي اڄ دعا گهرڻ آيو ته اڄ اها ڪهڙي ڪم جي دعا آهي توهان جي. سائين هاڻي توهان اسان جو ٿورو ڳالهه ٻڌو. ها بابا. پوء توهان جو حق آهي ڳالهائڻ ڀلي توهان اسان کي هن مهل بحث ٿو ڪندو به اسان توهان جي برداشت ڪنداسين ڇو جو توهان اسان جي پاڙي جا آهو توهان جو حق آهي بلڪل پر اسان نه هئاسين هتي هن مهل اسان ٻاهر ويل هئاسين آمريڪا ويا هئاسين دوا لاء علاج پيو هلي سو بيمار هئاسين ان جي وجه جي ڪري نه آياسين ڪمدار کي چيو هوسين بابا جيڪي مرندا وڃن ته تون لکندو وڃ پنهنجو هن تي بڪ تي لکندو وڃ ته ڪهڙا مئا ڪهڙا جيئرا آهن ته اسان وري اينداسين دعا لاء انهن لاء اينداسين نه سائين اسان ته هاڻي ڀائر هو. سائين اسان ته مثال هڪڙو بيستو يا اهڙي ڪا ڳالهه ٻولهه نه سوچي آ توهان جي باري ۾ توهان مثال هڪڙو عزت وارا ماڻهو هو پر هڪڙو توهان سوچيو ته ڪو غريب غربو آهي جا مري ويو جا ان کي ڪجهه آهي ناهي اهو ته هاڻ ماڻهو حال وال وٺندو آ نه توهان ته اهو موئن جي لسٽ هڻندا ٿا وڃو ته ڪهڙو موئو ڪهڙو بچو توهان ڪمدارن کي پنهنجن کي چئو ٿا ته بابا اهي لسٽ تي هڻندا وڃو ته اسان 4 سالن کان پوء اچي ان جي دعا وڃي گهرنداسين. سائين اسان جيڪو حال هيو اسان ڏنو سي اسان به نه هئاسي ان جي وجه سان جيڪي غلطيون آهن اڳليون غلطيون هاڻي معاف ڪري هاڻي هن سال اسان کي چاڙهيو ته اسان جو پوء توهان ڪم ڪار ڏسجو وري اسان کي ڏسجو ته ڪيئن ٿا ڪم ڪار توهان جو ڪيون ڪيئن توهان سان حاضر بيٺا آهيون توهان اسان جا ڀائر هو اصلي توهان اسان جيئن چوندو تيئن ئي ٿيندو بس هن چڪر اسان کي عزت ڏيو ته رڳي دعا گهرون. بابا هاڻي سائين مسئلو اهو آهي وڏيرا مسئلو اهو آهي ته اسان تي هڪڙو احسان ڪيو. ها سائين ڪهڙو؟ هي اسان جو ڪراڙو آ، توهان هونئن ئي 4-5 سالن کان پوء ٿا اچو. اها مهرباني ڪيو هن اسان جي ڪراڙي جي لاء به دعا گهري وڃو. هونئن ئي توهان 4 5 سال نه ايندؤ مثال هڪڙو هي اسان جو ويچارو لاڏاڻو ڪري هليو ويندو هن جي به دعا گهري وڃو توهان. الله حياتي ڏيندس. هي هن مهل زنده ويٺو آهي هاڻي هن جي اسان اهو مناسب ناهي ته دعا گهرون. ڪاڏي ويو؟ پنهنجي سال ۾ هاڻي وونٽ آيا آهن ورڪيون هڻن ٿيون هاڻي دعا گهرايو آهي اسان کي اها دعا قبول ناهي ويندي. نه نه ڳالهه سمجهه نه هي سائين ڀوتار بابا سائين هي منهنجو آهي نانو ڏاڏو مري ويو هو ان لاء 4 سالن کان پوء دعا گهرڻ آيا هي منهنجو نانو آهي هن جي اڳ ۾ توهان دعا گهري وڃو اڳ ۾ جيڪي توهان جا ڪارناما آهن سڀ اسان جي اکين جي آڏو آهن. هي اسان جي لاء ڪم جو آهي جيئرو هجي اسان ڇو هن جي دعا گهرون هي ويچارو بابا جيڪي سائين جيڪي مرندا ويندا اسان انهن جا آڱوٺا به ڪٽي رکنداسين انهن جا اسان آڱوٺا به ڪٽي رکنداسين اهي به توهان کي ڪم ايندا آهن ٺپي جي هڻڻ لاء ڪم ايندا توهان ڪم جا ماڻهو عوام جي اسان کي عزت آهي بابا مسئلو اهو اسان توهان جي لاء هر شيء ڪئي آهي پر توهان اسان جي لاء ڪا شيء نه ڪئي آهي پيارو آهي بلڪل پيارو هي هاڻي ووٽ وٺي هلي ويندو پر ڪم ڪاري ڪري ڪندو. نه نه اهو ئي ته چوان ٿو نه دعا گهريون آهن اسان جي ڳوٺ جي حساب سان جيڪي شهر آهن ننڍڙا ننڍڙا انهن ۾ ناليون ڪانهن ڪي ائين معنيٰ رستن تي پاڻي بيٺا آهن انهن ۾ ٽٻيون هڻي ٻاهر ٿا اسان بينظير جي نالي تي توهان هر هڪ غريب مسڪين عورت کي توهان روليو آ رستن تي وڃي ڏس شهرن ۾ اتي معنيٰ ائين ويچاريون ائين لينيون لڳايون بيٺيون آهن ڇا جي لاء اهو پئسن جي لاء توهان مردن کي پئسا نٿا ڏئي سگهو جو توهان غريب مسڪينن عورتن کي توهان لوڙ. ڳالهه ۾ اسان کي جيئڻ جي رڳ نه ڇڏي آ ٻڌو آ سائين ڪنهن به ڳالهه ۾ اسان کي ذليل ڪيو آ هر جڳهه تي اسان جا ننگ اتي رستن تي بيٺا آهن روڊن تي بيٺا آهن ڪنهن ڳالهه ۾ توهان ڪو اسان کي آپشن ئي نه ڏنو ڇا ڪيون هاڻي توهان جي لاء هر شيء اسان ڪئي سي. هر شيء ٿيندي توهان بي فڪر رهو هر شيء ٿيندي توهان جي لاء. وري ڪسر وڃي جي پڙهي ويهن ٿا ان کي نوڪري ڪونهن 5 سال ۾ ڪا شيء ڪنهن کي ذرو به نه مليو اسان اهي نوڪري به ڪنهن غريب کي ملن جي 4 اڳ ۾ نه نه جيڪي فنڊ آيا ٻاهرين ملڪن مون جهاز ڀرجي ايئرپورٽيون فل ٿي ويون مڪمل هر هڪ غريب جي لاء هر شيء آئي پر ڪنهن غريب کي ڪا شيء توهان نه ڏني پاڻ کائي اٿو پنهنجا پيٽ ڀريا. اهي اي پي کائي آ نه. اها ئي ڳالهه آهي نه نانا. ڇا کائي آ پئسو سڄو. هاڻي 4 سالن کان پوء منهنجي ڏاڏي جي يادگيري آئي ته دعا گهرڻ آيا آهيون. هاڻي مطالبا آهن اسان جا اسان کي اهي کپن. باقي هن مهل اسان کي ووٽ ڏيو. هن مهل ڪا به شيء اينٽ ٽيم تي نه ٿي سگهندي. باقي اليڪشن کان پوء توهان جيئن چيو تيئن ٿيندو. بابا هلو جيڪو اچي ٿو تيڪو اسان جي ڳاٽي ۾ اچي لڳي ٿو توهان ووٽ ڏيو هلو نه ڏينداسين. بيستي آ ٻيو ڇا آهي. هلو بابا هلو. نظرن ۾ نه سڀ اسان ڏٺا آهن ڪهڙا توهان کي توهان اسان کي روڊ ٺهرائي ڏنا آهن جو اسان انهن کي گهمون ٿا. هاڻي معاف ڪيو اسان آيا آهيون اسان نه موٽايو ٿيندو هلو. توهان جون ٻانهون ڪوڙيون نه ٻڌو اسان کي هليا وڃو.